السلام عليكم، أهلا بكم متابعينا في مقطع جديد. في هذا المقطع سنعرض لكم نصيحة البطل الداغستاني حبيب نورماغوميدوف لحمزة شيمايف، والتي لو أخذ بها لما كان تعرض للهزيمة المريرة أمام ستريكلاند. كما سنعرض لكم أول ردة فعل لحمزة بعد الهزيمة، وستتفاجؤون بما قاله، فقد كان مخالفا لكل التوقعات. تابعوا معنا. بعد الهزيمة المريرة التي تعرض لها الذئب الشيشاني حمزة شيمايف، ضج عالم الفنون القتالية بردات الفعل والتصريحات من هول المفاجأة. فلم يكن أحد يتوقع أن يسقط الذئب الشيشاني بهذه الطريقة، وفي الحقيقة فلم تكن الهزيمة وحدها هي المشكلة، لا بل كان الأداء الهزيل الذي أظهره حمزة شيمايف، والذي لا يشبه الأداء والشراسة الذي كان يظهرها في نزالاته السابقة. وفي الحقيقة فقد أوهم حمزة الجميع أنه لن يستطيع القتال في الوزن المتوسط بعد الآن، وخصوصا أن جزءا كبيرا من هزيمته كان بسبب الإرهاق الذي تعرض له بسبب التنشيف وإنقاص الوزن. ولكن قبل ساعات قليلة خرج الذئب الشيشاني عن صمته ليبدي أول ردة فعل له بعد الهزيمة القاسية، وقد كانت ردة فعل مفاجئة للكثيرين. فقد كتب قائلا: ستريكلاند قريبا سنتواجه مجددا. وعاد ليؤكد كلامه بمنشور آخر قال فيه: أخبرني عندما تكون جاهزا. وبهذا بين حمزة للجميع أن كل ما يفكر فيه الآن هو استعادة حزام البطولة الخاص به والانتقام من ستريكلاند بأسرع وقت ممكن قبل أن يفكر في أي شيء آخر. والأمر المؤسف هو أن حمزة قد خسر شيئا غاليا جدا، ألا وهو الرصيد الخالي من الهزائم. فقد كانت جماهيره تتمنى أن يكرر حمزة إنجاز حبيب نورماغوميدوف ويعتزل بعد عدة سنين بسجل خال من الهزائم، ولكن هذه الخسارة ستكون كالندبة في سجل حمزة. وقد قام البطل الذي لن يتكرر حبيب نورماغوميدوف بتقديم نصيحة عبقرية لحمزة قبل النزال، وكأنه كان يرى المستقبل ويرى الخطر على حمزة وطريقة ضمان الفوز. ولكن يبدو أن غرور حمزة وثقته بقوته جعلته يتجاهلها تماما، فقد ظهر في مقطع وهو ينصح حمزة بالثبات على خطته وعدم إنهاك نفسه في المصارعة وثم الانتقال للملاكمة، إما الملاكمة منذ البداية بقوة ولياقة كاملة، وإما المصارعة حتى النهاية مهما كلف الأمر من عدد من الإسقاطات. Вот чисто по боксу пустых Хамзат лучше. Вот чисто по боксу. Это мое мнение. Просто здесь есть такой момент. Ты можешь сфорсировать события. Там раунд, два. Но если ты его не финишируешь, ты очень много энергии потратишь. А потом надо в чемпионских боях. Ты этого не видишь. Например, с тем же с Камару, с тем же с Гилбертом. Да. В поздних раундах он перестает бороться, он уже дерется стойки. Сперва борется, если не получится, дерется стойки. Но если он с самого начала бы с этими же ребятами дрался в стойке, он лучше подрался бы. ولم يكن حبيب هو الوحيد الذي أراد فوز حمزة ودعمه بنصيحته، فإسلام مخاشيف أيضا قرأ المشهد بشكل عبقري وقدم نصيحة ذهبية لحمزة. فقال إسلام أن حمزة عليه أن يحرص كل الحرص على إنهاء ستريكلاند على الأرض في أول جولتين، وألا يدع النزال يمتد للجولة الخامسة، وإلا فسيكون الأمر صعبا جدا عليه. Там тоже здесь на сборах, если Хамзат сможет, может быть, это будет очень легкий бой, а может и они если 5 раундов продлится, я думаю, придется сильно попотеть не как с этим Диплеси, который лежал на спине и не вставал. Но я думаю, Стрикон будет стараться вставать там и будет подниматься и опять драться. وقد كشف إسلام أن أحد أصدقائه كان يتدرب مع ستريكلاند في معسكره الأخير، وقد كان كل تركيز ستريكلاند في تدريباته منصبا على النهوض عن الأرض بعد السقوط.
حتى أتقن ذلك الأمر بشكل رائع، ولا يستطيع أحد تثبيته على الأرض إلا لعدة ثوان. فما رأيكم أنتم؟ هل كان على حمزة سماع نصيحة حبيب؟ وهل كان ذلك سيغير نتيجة النزال؟ أم أن خسارة حمزة كانت مضمونة على كل الأحوال؟ نرجو أن تكونوا قد استمتعتم بما قدمناه لكم في هذا المقطع، ودمتم بأمان الله.